كلن هبين مدي حالي كدعي هوتيل كدالي مغالا دا برعي حارون تا قبل كاتوغدر كاسيو اسيوغو يمادين مودان تا هال دور كيرنا ليرا دا كاسيو كالي ديغا مدى يدقموين كا قوريا لان سيه قبا قبو إيه سيدو كلا مغالا دا برعو مناسبت دا او سيمي قام سيرا لو سيغا سيمي هيا وحا كلا غيب غلاي حلبانا كترسان قلاها بارلمان كسومالي لان مسوليين تا ارور كاكاه اهير قران هير قبل يهير دقمو وقال واح غرد هاوين إيه مودان كلا مناسبت دا او داراني سودوين تا حوكيال لان يرا او ارور كاكاه مغا عابي حلال كلا دوان كواسي ومداشا لغو بارغي aya waxa ugu horeen ba hadalka iska daba qaatay masuuliyiinta heer qaran heer gobol iyo heer degmo oo siyaasadeedka ka uqaal haween iyo masuuliyiin kale oo xilal kala duwan haya kuwaas oo dhamaantood ba soo dhaweeyay isla markaana hambalyeeyay xubnaha dhalinyarada ah ee ugu doomiye maxamud xaashi cabdi uu magacaabay xilalka kala duwan ee siyaasadeedka ka beesh ahmed faarax waa beelaha codkooda lagu xisaabtamo marka roob gudaha iyo wax la yadaa halka ma meegaan ma xigaan ba eray isoo hadal ba heshay بيش كاشامبور احمد فرح مرقل الجوود ولا تبدل عدكو هو ميغان ميغان كان لبا نمرتي وانا هنا سمعيان ان الاورك كان حسب كدغان الاورك كا هل كو دنت مودي تلد دلك وربين كو اميرو او اه مدن محمد عبد الله يلو نايي سغن اوت كسيان وحان يغنا خبلينيا xogayaashan halkan iyagana lagu soo maamuusay dhalinyaradu ku maamuustay xogayaasha aqoon badan baan u leeyahay nin yaqaana baan ahay dhalinyaradan aqoonyahanka ee uu xogtay guddoomiyaha maxamuud xaashi waa dad ka adag wixii loo xogtay ama wixii loo magacaabay waa dad ku filan waa dad siyaasiina oo aqoonyahana oo wixii loo xogtay ku filan الوايو وحن قرنا يا ده اللي محمد محمد ترى ما عمر ما قرنا يا ده ودوا نكي لو ده بوجا سوى الله نقول سامي تبدا ونكي قري رنتي وحن مقطع أورك كاهن يهاي أوركي دلني يا رضا هنكو السياسي جاء يهيك سجود دبا مدرش لغو بسلاين لهات يا ريي وانا بدو كجد وين يهاي دمان مدرح كله السياسي جاء هودا taas waxaan ku bogaadinaynaa gudoomiye maxamuud xaashi waxaan ilaahay uga baryayaa xilka loo magacaabay in ilaahay u sakhiro kuwa dalkooda iyo dadkooda iyo diintoodaba anfaca ilaahay ka dhigo waxaan leenahay dhallinyaradaas soo dhowaada ilaa xilka laydiin dhiibay ee bulshada aa u haysaan aa ururka u haysaan ha ka yeelo mid ilaahay idiin fududeeyo oo aad noqotaan kuwii ka qayb qaata horumarka iyo sahanka geedi socodka udhabaxaadka bulshada jamhuuriyadda Soomaaliland waxaan aad iyo aad iyo aad ugu faraxsanahay inaan ka soo qayb galo xafladdan qiimaha badan ee meeqaamkeedu sarreeyo ee lagu maamuusayo asxaabtayda aan isku teetankanahay halkan fadhida waa dad aan ku hubo karti markaa ka dhalinyaro ahaana midhaheennii laynoo keen inaguna waa aynu la shaqaynaynaa ururkana waa aynu dhisaynaa ka togdheer ahaan ka burca ahaan ka gaashaanbuureed ahaanba intaaba haduu la ku reeyo inaynu ka soo baxno oo iyagu ay nagu hoggaamiyaan horseedna inoo noqdaa man haduu la ku reeyo aad iyo aad aanu rajaynayaa aad iyo aad waxaa ugu faraxsanahay xafladan kaa waanan soo dhawaynayaa dhallinyarada dhammaantood xoghayaasha ee caawa xafladan leh xoghayaasha halkan lagu xusay ee reerka ah ayana caawa halka kan lagu baarigayo hadibkada leeyahay hablaha iyagana madaba leh iyaguna aad iyo aad ay u baarigan yihiin waa soo dhaweynaynaa waxaan aad iyo aad u hambalyeynayaa maxamuud xaashi cabdi oo asiibay markuu magacaabay aqoonyahanka kartidooda iyo sharaftooda iyo karaamadoodaba rugay aad iyo aad baan usoo dhaweynayaa waxaan soo dhaweynayaa dhallinyaradan halkan caawa fadhida waa mas-uuliyiinta ee la soo magacaabay maxamed salamaan iyo barwaaqo iyo ruux caqal waxaan bogaadinayaa dhammaantood insha allah adana ka dhigo dee dadkuna inteen halkan joogtay iyo inta naga maqanba kaaha baanu nahay kaana waa ogtiino dee waxa weeye jokerkeennii maxamuud ayaa xiday ayaa anoo ah maanta xiday nagu suntan axmed faarax weeyaan dadkaasi waa gaasifin kaaha bay asteeyeen inay ururka seesaan arba weeye ina xaashi
يا عارك الشباب ترى الرماة الله إسكاله تاهل له وقعد إنه ورك صوب حي يلا تاهل له وقعد وحن هل كان عنك شيء جيا ورسيا سيدات ككا وحو كجد وين يحي حزبية ذكلا وأورو كنتي دلني أراد أكسيه بيك أبرشونتي فرصة وين أي كسوم بدي جيا نهملا دودا تالنتو جود السياسة ده أدي أربان وقصود ويني ودلني يرى في فرعون ودلني يرى وذكر تحيل كمقتا لوما موسي حفلة نمها حفلة أنا كوبي لنا أورك وين رهين وأنا كمن هاي محمد حاشي عبدي وحوها ما تلاقي ما دو أسلمتي ما يبقي وحو رأي دماء برعوها إنتي وسير كهانا وسير ديجي سهامي قبل إنتي دقمو يكو قبتاي وآخر فارق دقو كديغان هاني يقدر هامبا وحسب كليه هدو هي الصوب وحو إنا متالي كرايا أول حالة هدن كوكوشرو يا حالة ديغان هان يوكو برهامبا ينو كوكوشرو عينو تاغير نوروكا ديغان أهان هدن هاي ديتك ديغان كدقم وأنا أنا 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 وحنا صاحري لنيرى فهم النساء ويسكاركتيهن لنيرى ديجانة ذا بس نكمل غوا. فنتي أورهنكا وهم غدا أورهنتي أور ديبناك وطلب عاشو وأنا سودوين إنا وأنا كل قرب جليا. وأنا بوجادنا يا دليرة ذي هالدور كي مسؤولين تا كسر قيم بشيء محيطين يعني حفنا دم لهم موجنا أيه اللي هو تاجر أيه. ورار سياسة كاكا تاغيرانا لوغو فيدينا ايو داني يرادينا لوغو مقا عابي خلال كاكالتوان ورور كاكا لوغو مقا عابي هذه هي الدرس الولينا داني يرادينا لصوما موسي اكرامتي شرفت لنا افتاة الاهورة ايانا هذه هي الدرس الولينا وحان اديان مهد لقيا محمود حاشي واسمي لاصو دوري الدور كان اي نعاو المولان كمديشي سنهي وحان سيقارا أنا يا إلهي كلك يا وشاء لديك ماذا يدكو أيدكو لك ربك الله ومدى عين السكوني محوي لما أنت بين أن خوض شغينا مدن ماذا اسكو سو دوينتا اسكو سو چهدينتا لما أنت بين أن خمد هانو أروينا هكا قبل قبضينا وحا هذا الكسك دبقاتي حلبان عبد الله يوسف أحمد وكاتر سن برلمانك السومالي لان يحبنها عصبة ورساسيتك كاهم قعاب حلالك كالدوان كواسوغا مهان نغي قدومية محمود حاش عبد حلال كانوو اقمضي نوالي باتيس يووها هيا يارن هايوكو قلوكين دونا كفتر حرارة يوغل دونا وحرا إنه قميزك ووفدنا شاها ودا عبنا لقل دونا إن شاء الله تعالى تاسا ينور بلنا آدي يا أكبر دركو مهان نغيا وحدواني بلدونا إن شاء الله تعالى مضاحد يوسف يسي دومي وركاي من دورا معلمان إذن لكم من دورا دلي يردنا ويهان كاي يحويكين نام مدن تهي مدشا فتيابا وقت بين ولقادان دورنا وحين تلا يعود يو مسكا يو تلابا وحين دورتان مركز دوحا ركوبا المري دورنا تلا دينا مسكا دينا مر دينا إن شاء الله تعالى أنا أقول لك وحين هرقلنا إن أورو سياساتك كا ونقضح اسم قرن نحن مهد علينا يا قدومي محمود حاشي أورميي قيمنا إيقاسيي أوروركيسي حيان كايقنا ونقضي شرانشرا عن سياساتك صوفولا وحنا لا يا إلهي عمرقيا عاثمات كواكو ديريو وما سنتي قدومي حضينا نهاي
بيش هالك شوكتا عاوة محيه هيدا تركيا هالك أنا كنا كم مهوستي هرتا أفكس تلا هو يقولي هي هنا هوي هي أنت هنا كم بتي من هني هو يهني هو يهني بتشوفنا أوروسيا ساتكا أوروسيا ساتكا ولا ولا ليه سمعنا هذا ولا ليه وانا كلا ليه هذا يوم ولا ما دير بدرنا يا أدير لي سو قلي ما تشوفنا إذا ما شوفتا كذي كما مثل ايه وحن تكون مثل ايه وحن تكون مثل ايه وحن تكون مثل ايه لكن وحن ورانا ايه مال انت صدحي طبق النفين بك هدو الهي اللي قاعد سيئو و نيو والبا جاي ليس سمو وقبير تايه و واللي يواندونا برحالكي وحماران اردكو مسي فانا انو اتسوي خابسي انا وحكو دريسي انو دات ايادو تعلم